Bonjour, ici à la recette en français et en arabe. السلام عليكم بنات، كي دايرين بخير؟ نتمنى تكونوا كلكم بألف خير. اليوم ان شاء الله غنعطيكم اون غوسيت ديال الكاطو بالاناناس، ان فري كاطو ديال الاناناس، حقاش هنا غيتصايب بالاناناس ماشي غيتزوق بالاناناس. وما تنساوش الا عجبكم الفيديو تبعوه حتى للاخر، ولا عجبكم ديروا ابوني وجيم وفعلوا الجرس باش هكا يوصلكم الجديد. غادي نخليكم مع لا غوسيت. Et là, on va passer à la recette. Au départ, غادي ندوزو باش نعطيكم الوصفة ديال الكاطو. On a 150 غرام de beurre، عندي 150 غرام ديال الزبدة حرارة المطبخ، beurre مو، عندي 4 ديال البيضات وساشيه ديال الفاني وساشي ديال خمارة الحلوى، j'ai 4 œufs، un sachet de vanille، un sachet de levure chimique. عندي هنا اناناس بالسيرو ديالو، j'ai de l'ananas avec son sirop. عندي هنا سيترون، جي دو سيترون. عندي هنا كاس ديال السكر ديال السنيده، جي ان فير دو سكر بلون. et j'ai 2 verres de la farine، وعندي 2 كيسان ديال لا فارين، سي 2 verres سي 250 غرام. عندي 2 كيسان ديال الفارينه هي 250 غرام. et j'ai le crème liquide، وهنا عندي crème caramel liquide. Et là, on va passer à la préparation. Au départ, غادي ندوزو باش نحضروا الكاطو ديالنا. La première chose، أول حاجة غادي ناخدو طحانة. La première chose, on va prendre un petit mixeur comme ça. On va mettre les ananas dedans, pas tout. On va laisser les autres pour décorer. هنا غندير ندير تقريبا نص ديال لي اناناس نطحنهم ونخلي الاخرين باش نديكوري pour le gâteau. مع واحد شويه ديال الجو avec un tout petit peu de jus de ananas et on va mixer. Et voilà le résultat. ونشوفوا كيفاش كيجي اناناس مطحون. Et là, on va passer pour préparer le gâteau. Première chose, on va mettre les œufs. أول حاجة غادي نديرو البيض، 4 ديال البيضات. فوالا. وغادي نزيدو عليهم السكر سنيده et on va rajouter le sucre poudre et on va tout mixer. وغادي نطربو كلشي avec un batteur. On va tout mixer avec un batteur. Les œufs et le sucre. Et là, on va rajouter le vanille. D'abord, un zédo sachet de vanille. Et là, on va rajouter le beurre mou. D'abord, on va rajouter الزبدة دايبة بحرارة المطبخ. Et on va mélanger ça. هنا غنزيدو ساشيه ديال خمارة الحلوى. Et là, on va rajouter un sachet de levure chimique. Et on va rajouter petit à petit la farine. غادي نزيدو la farine بشويه بشويه.
là on va rajouter l'ananas. Et d'abord غادي نزيدو l'ananas اللي مطحون، l'ananas qu'on a mixé tout à l'heure. Et là tout à l'heure j'ai oublié de mettre le citron. وبلا نسيت ما درتش السيترون محكوك، le citron râpé un peu. Voilà, je vais mélanger. غادي نخلطو مع l'appareil ديالنا. On va le mettre au four chauffé à 180 degrés. On va laisser dans le four 50 minutes 45 minutes. دابا غادي ندخلو الفور مسخن على درجه 180 درجه ونخليه ما بين 45 حتى ل 50 دقيقه، ونطلقوا من بعد باش تشوفوا الكاطو ديالنا كيفاش جا. من بعد ما خرجته من الفور غادي نديرو الكرسيل ديالي. فوالا sirop diel ananas. Là on va prendre le sirop d'ananas, on va le mettre sur le gâteau. غناخد السيرو ديال الاناناس المعلب وغادي نديروه فوق من الكاطو نخليه يشرب. وهنا كيف ما كتشوفوا معايا الكاطو ديالي كيفاش كيجي طالع وبلا دانون ومصايب بالاناناس، فريمون بالاناناس. فوالا لو غاتو. تنتمنى تكون عجبتكم لا غوسيت، شي حاجه ساهله.